خب آیا محمد عثمانی و محمد عثمانی دیوبند صاحب تفسیر معارف القرآن یک نفرند؟ یک نفر نیستند است برادر عزیز. ما داریم محمد تقی عثمانی، بعد محمد شفیعی عثمانی، یعنی همون دیوبندی. این محمد تقی عثمانی حاضران زنده ای برادر عزیز. ایره تولدش 1943 ای. این کس قاضی ای، مفتی ای، بسیار عالم کلان ای، حنفی مذهب ای. این در پاکستان ای. ولی پدرش محمد شفیعی دیوبندی، این کس از دنیا گذشتند. برای همین محمد شفیع پدرش ای، محمد تقی فرزندش برادر عزیز. خب بابا جی کمی درباره پیدایش مذهب ها صحبت میکردیم. خیلی انشاءالله من یگان دفعه برای مذهب ها کی پیدا شدن، چرا پیدا شدن، در گرد این خدا خواهد یگان روز بعد برای شما برادر عزیز و گرامی معلومات میتیم. خب در وقتی خواب احتلام شوی، یعنی شیطان فن کند، آبازی میکنی یا تنها طهارت میکنی؟ یا آبازی میکنی. وقتی که شما در خواب خیستین و همون احتلامی شدین، یعنی شیطان که شما را فن کرد و شما همون آب که در لباستان دیدین، باید حتما شما غسل کنین، باید طهارت قطعی نمیشود. برادر عزیزم، استاد عزیز، برادرم بسیار مریض بود مدتی چند سال. گفتم با او گوشت سگ را پخته دهی خوب می شود. من بیخبر از خودش این کار را کردم. گوید گناه من در دنیا و آخرت چی است؟ التماس. یعنی برادر عزیز، در حالتهای ضرورت می شود که اگر یگان طبیبی که حقیقتا داند که برای همین بیمار همین گوشت سگ خلاص برای رفع دردش یا برای بیماریش دور شدن، همین گوشت سگ توصیه داد. اگر طبیب باشد همین حالت مباح می شود، یعنی شما گناهگار نیستید. از پیش خود نکنید. فقط ایرا با واسطه مثال آدمایی که حقیقتا طبیب حاذق میگن، طبیبی که یقینا طبیب باشد، با گفتن میگن نه. استاد فیلم های پیغمبران رو تماشا کردن جایز است؟ اکو مقصد امروز هم یک ترغیب و یک تشویق است که با طریق کینا همین را میکنن، تا که امروز که مقصد کتابخوانی نیست برادر عزیز و آگاهی از حیات پیغمبران که نداریم. یعنی درسته امروز همین هم یک زحمت و مهنتی هست که از این طریق ما میتونیم که یعنی از حیات پیغمبران آگاهی پیدا کنیم. آیا به دانستن سوره ها نماز خواندن جایز است؟ نه، نماز به سوره نمی شود. برای همین حتما شما سوره ها را از یاد کنین. اگر نتونین در یگان ورق نویسین، در دستان بگیرین، تا وقتی از یاد کردن و از روی همون کاغذ خوانین. وقتی که از یاد کردین بعد کاغذ میگذارین، نماز خواندن میگیرین. خب بابا جان، پدر و مادر در قید حیات باشند یا نباشند در حقشان نماز خوانیم قبول می شود؟ اکو حق پدر و مادر نماز ندارد. یعنی در حق پدر و مادر خوازیندن، خاموردن، شما نمازهای خودتان خوانین و در حقشان ثواب نماز بخشین یا یک آیت قرآن خوانین و هر یک کرداری نیکی را بکنین در حقشان بخشین می شود. لیکن این خیل گوین یگان نمازی مخصوص هست، این خیل نماز نه در حق زیندش نه در حق مردش، این خیل نماز نیست. خب بابای حاجی با تلفن نام زن را گیری و گویی که 3 طلاقت کردم، ولی همان زن در تلفن نباشد، دیگر کس باشد، در همین حال زن طلاق می شود؟ اگر بله مثال همان زنی خودت باشد و گویی که مثال نامش میگیری، یا حتی گویی که مثال زنک مترسه طلاق کردم،
اگر چندی گوشی دیگر کس هم شنود، اگر چندی در اونجا شاهد هم نباشد، باعث طلاق می شود. بعضی نفرهایی هستند که خاک را میخورند، میگویند که انا درست نیست، گناه است. حقیقت دارد، ولی خاک حرامه برادر عزیز. خاک خوردن درست نیست، خاک حرامه، برای همین خوردنش اجازت نیست. سوال دیگر دادن، گفتن که چیزی را صدقه میکنی باید نمک داشته باشد، اگر نداشته باشد وای خیر نمی شود. نه، این یگان اساسی ندارد. انا برای همین بسیاری چیزهایی است که آدم ها صدقه میکنند، حتی در اونها نمک داخل کرده هم نمی شود، یا با نمک هیچ رابطه ای ندارند. برای همین خیلی گپا نیست. اجازت های خیر وای نمک هست، بی نمک هست، این خیلی گپا هیچ اصل ندارد. خب سوال دیگر، استاد طفل را بعد از تولد در بیمارخانه پریریفکا میکنند، میگویند همان واکسین از چیزهای حرام، یعنی استخوان هر گونه حیوانات تیار میشود. آیا همان پریریفکا به طفل یگان ضرر دینی میرساند یا نه؟ من راستی درباره حرام بودن واکسین چیزی نمیدانم، ولی انا پریریفکا را هر یک کودک میکنند به خاطر از هر یک بیماری های همون زمان پیشگیری کردنش. اگر به شرطی که همین خیل باشد و ضرورت پیش بیاید، اینها یگان گناهی ندارند. خب سوال دیگر، یکم شب بعد از نکاح را با چگونه عبادت ها باید گذرانی؟ وقتی که آدم شبی که نکاح میکنین و پیش از آنه که شما میخواین که هم خوابش این دست درازی کنین، شما 2 رکعت نماز میتونین. 2 رکعت نمازی شکرگزاریه که الله شما را به این روز رسانیده است. برای این خاطر شما شکرگزاری نعمت شوهر، شکرگزاری نعمت زن، با همین راه شما اگر 2 رکعت نیت کنین و الله را دعا کنین که زندگی تان خوب کند، یعنی هم بستری تان نیک خیر گرداند و دوام زندگی دا عبارت از اطاعت و عبادت باشد، با یک دیگر دست بردارین دعا کنین، انشاءالله این بسیار کاری خیره. خب حاجی بابا، من در شهر مسکو سوداگر هستم، ولی از ترازو فریب میکردم. استاد جان بسیار پشیمانم، به من مصلحت دیه چیکار کنم؟ البته شما توبه کنین به سوی الله مهربان. اگر حق کسی را خورده باشی و دانی، حقشون پس بگردان. لیکن اگر به شرطی که معلوم نباشد، برای این کردگی ها توبه کن، یگان مبلغ در راه مقصد الله مهربان خیر احسان کن، انشاءالله خدای مهربان مقصد گناهات همه بخش، زیرا که همون پشیمانی از گناه خودش انشاءالله مغفرت گناه شما است. استاد در بسیاری سایت ها در برابر سخنهای شما موسیقی میمانند، سخنهای شما را تماما فهمیده نمی شود. التماس در صفحاتتان با آنها چیزی گوید. اصلا من برادر عزیز، هر یک ثبتی که می شود، علاخصوص همین ثبتایی که حاضر ما در همین صحیفه نور تیوی داریم، بینه که هیچ کدامش یگان صدای ندارند. و این خاطر انا هر کسی که میماند نمیماند، من از اونا آگاهی هم ندارم و این کردن و ناکردن شونم از جانب من نیست. به این خاطر برادر عزیز و گرامی، انا این به من یگان وابستگی ندارد و من هم جانب دارم که همین امروز همین برنامه را که شما گوش میکنین که با صدای مثال همین خالی از خودم هست و چیزی در اینجا اضافه نشیده است، خوبش همینه برادر عزیز. با همین طریق هم انشاءالله آدم گوش میکنه، هم یک چیزی را میفهمه. بابا جان طرز درستی سجده سهو رو فهمونید. سجده سهو با تأخیر فرض می شود، با ترک واجب می شود. اکی این نوش خیلی مسئله درازه، تأخیر فرض، ترک واجب، اینا را شما خودتون که یکون جو دسترس کرده یابین. ولی وقتی که سجده سهو به گردنتون واجب شید، در اخیر وقتی شما
ташаҳуда мехонин, аттаҳиёта мехонин, як тараф салом тиҳен, ду тараф не. як тараф салом тиҳен, хо имом бошад, хо танҳо гузор бошад, фақат як тараф саломай. як тараф салом тиҳен, ду саҷдаи дигар кунен, боз дар ҷотон ки мисол ду саҷдара кардем, бо дар он ҷотон нишастагида бо ҳамо аттаҳиёта қатъи дурудош мехонен, салом метин, тамом. яъне дар ҳами байн як аттаҳиёт ва ду саҷдаи зиёдтӣ дорад, тамом. дар вақти ғусл бо телефон ояти қуръон ё мавъиза гӯш кунӣ ҷоиз аст? мақсад агар мо дар ҷои мисол овозӣ дорем ва дар хонамон мақсад садои қуръон меравад, ин иншоалло ягон зиён надорад. дурусте? аз рӯи сабтҳо қуръонро ҳифз кунӣ ҷоиз аст? ҷоиз аст. агар ба шарти ягон устод бошад, равин шумо гузаронед. вақте ки шумо аз тариқи қориҳое ки дар интернет мехонанд, яъне ба мувофиқи ҳамуно вақте ҳифзам кардин, бо пеш як устода ҳатман гузарондантон лозим аст. занҳо дар дасташон ҳина мекунанд, дуруст ай? албатта беҳтарин ай. занҳо бояд ин ҳина ҳам зебогӣ ай ва ҳам иншоалло барои саломатишон хуб ай. хоб устод баъзе муллоҳо мегӯянд ҳайвонҳое ки гӯшташон ҳалол аст, нӯшидани пешобашон ҳам ҳалол аст. ин дуруст аст? не, дуруст нест. ҳар як ҳайвоне ки агар гӯштшам ҳалол бошад, пешобшам ҳаром ай, бародар азиз. наҷосатшам ҳаром ай. ӯра нӯшиданда ҳақ надорем мо. ҳамо ҳазрати Саъд ибни Маъоза дар қабр ҷиқиданаш яке аз иллатош мега ҳамин буд ки пешоби шутур дар либосош мепарид, ҳамин чиза барои худаш гуноҳи вазмӣ намешуморид. барои ҳамин бародарои азиз, оли дар либос париданаш, оли нӯшиданаш ку билкул ҳаром ай. бобои ҳоҷӣ оиладор шудам. занам духтари бокира набуд. гуноҳашро бахшидам. баъди чанд рӯз вақте дар сари кор будам, аз дигар кас ҳомила будааст ва ҳамроҳи модараш кӯдакро аз ман бурданд, то ман нафаҳмам, вале ман фаҳмидам. занам бисёр зора кард, то ӯро талоқ накунам. ман ба хотири худо ӯро бахшидам ва бо ӯ зиндагӣ мекунам. оё ин зиндагӣ ман ҳалол аст ё не? ҳалоле, бародари азиз. агар шумо ҳар як гуноҳову кирдорое ки аз зан гузашта буду, агар шумо мақсад ӯра бахшида тавонед ва дар давоми зиндагӣ бо пушаймон нашед, бо гаштаву мақсад бо ӯра ба ин ҳарфҳо мақсад якдигара дилтона сияҳ накунед, ҳамин қудрата дошта бошӣ, майлаш зиндагӣ кунед, иншоалло зиндагитон ҳалол аст. ин буд бародарони азиз ва гиромӣ, ана чандин суолҳое ки дар пеши ман буд. алҳамдулиллоҳи роббилоламин ки ба ин суолҳо ман ҷавобҳошона гардонидам. худованд бозам имонотона комил ва хайри дунё ва охират ба ҳамаи шумо насиб гардона. омин я раббал алам.